سوٽ، هاڻي ڪاوڙ کي ڇڏ. بابا ته وڏو آهي، تون ئي ڪجهه سمجهه ڪر. سمجهان ٿو، تڏهن ته هيء دل سڙي ٿي نه. سوٽ، وڏيرن اسان سان ويڌن ڪيا آهن، پوء به اسان انهن کي ڪجهه به نه چئون. انهي بالاچ جي ڪري اچي هتي ويٺا آهون. پوء به اڃا چوين ٿي ته ڪاوڙ ڇڏيان. بابا کي پنهنجي حياتي پياري ڪونهي سوٽ، هن کي تنهنجو ئي فڪر آهي. توکان سوا ڪير آهي اسان جو سوٽ، جيڪو اسان جي سار لهي. مان اهڙي حياتيء کي باهه ڏئي ساڙيان، جيڪا ماڻهن جي اڳيان مون کي ڪانئر ڪري منهنجي ڳوٺ جا مٽ ۽ مارون مصيبت ۾ هن. ڪو پوليس وٽ قيد آ ته ڪو وري بالاچ وٽ ٻانڌي آ. ۽ مان پنهنجي حياتيء کي پيارو سمجهي ڳوٺ ڇڏيون ويٺو آن. مون ته دل جي ڳالهه ڪئي آ سوٽ. دل نٿي مڃي ته تون مصيبتن کي منهن ڏين. سوٽ، چاچو ته هوش وڃائي ويٺو آ. گهٽ ۾ گهٽ تون ته اهڙيون ڳالهيون نه ڪر. تنهنجي دل به چاچي جي دل وانگر چري ٿي وئي آ. رڳو پنهنجي ٿي ٻڌي، باقي مان وڃي کڏ ۾ پوان. ائين ته نه ڪر سوٽ، دلجان جي دل جي ڌڙڪن بند ٿي ويندي. مون سان ائين رٺل نه رهندو ڪر. مان توسان رٺل ڪونه هان، پر. پر ڇا؟ تون ڄاڻين ٿو ته دلجان کي تون جان کان وڌيڪ پيارو آهين. پوء به منهن ٿو موڙين؟ مري ويندس نه پوء قدر ٿيندئي منهنجو. جيڪڏهن قدر نه ڪيان ها نه ته هن وقت تائين رڻ ٻاري ڇڏيان ها. پر ڇا ڪيان تنهنجي دل منهنجي هن دل کي قيد ڪري ڇڏيو آ. تنهن ڪري اڃا تائين چپ آهيان. بابا جي ڳالهه به مڃيندو ڪر سوٽ، بابا کي تون ڏاڍو پيارو آهين. روز زهر جو پيالو ڀري پيئندو ته آهيان نه. باقي جي اڃا به چوين ته تنهنجي سامهون پنهنجي هن هانء تي هٿيار رکي پاڻ کي ختم ڪري ڇڏيان. صفا ڪو چريو آهين، وري به دل رنجائڻ واري ڳالهه ٿو ڪرين سوٽ. بس توکي پڪ ٿو ڏياريان ته هي شير دل تنهنجي پيار ۾ رڪ مان ميڻ بڻجي ويو آ. ائين ئي مرڪندو رهه. مون کي پڪ آهي ته تون سچو سون آهين سوٽ.